ينفصل. الله الله، هذا علي فاضل يتراجع بالكرة، وهناك علي فاز، علي ضرغام مرر هذه الكرة ضرغام لأمجد عطوان، بينية من أمجد عطوان، عطوان عطوان، لا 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 لا، لن تصل، ولكن تحت اقدام الحارس مشعل برشم. كرة ابراهيم، هذه المرة هذه المرة هذه المرة، الله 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 يا ايمن حسين. فاضل يتراجع بالكرة، وهناك علي فاز، علي ضرغام مرر هذه الكرة ضرغام لأمجد عطوان، بينية من أمجد عطوان، عطوان عطوان، لا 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 لا، لن تصل، ولكن تحت اقدام الحارس مشعل برشم. كرة ابراهيم، هذه المرة هذه المرة هذه المرة، الله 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 يا ايمن حسين، الله يا ايمن حسين، رايح وين رايح وين يا ايمن حسين، يا فرح الملايين يا فرح الملايين يا مدمع العين يا ايمن حسين، الله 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 يا ايمن، الله يا ايمن حسين. ثاني عراقي، هذه التمريرة بذكاء اصطدت بقدم المدافع، ولكن جاء الخبر السعيد، هذا الخبر السعيد بهدف من بعيد ليس بالجديد على أيمن حسين العنيد. انتقدناك كثيرا يا أيمن، انتقدناك كثيرا يا أيمن، لكن الآن افرحت قلوب.